السلام علیکم دوستو، میں ہاں غلام فرید، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے غلام بادشاہ۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، اور جیڑھے نویں ساݙے دوستو لازم سبسکرائب کریسن یوٹیوب چینل غلام بادشاہ۔ اگر ساݙا ویڈیو ݙیہدے پیو فیس بک I D تے یا پیج تے، ساکوں فالو کمنٹ لازمی کرو۔ سنگا، جیویں تہاکوں پتہ ہے، اساں ہیں ٹائم سعودی عرب رہندے پیوں، 2.5 سال تھی ڳئن۔ اساں سعودی عرب رہندے پیوں، شہد مکھی دا کم کریندے پیوں۔ ہنیں بریں چ رلدے ودوں۔ باقی سنگا، تہاݙے زندگی دی خیر کرے، ساکوں فل سپورٹ کریسو۔ اساں پورے علاقے دے تہاکوں چھوٹے چھوٹے ویڈیو بݨا تے اساں اپلوڈ کریندے رہ ویسوں۔ باقی انشاءاللہ تعالیٰ ساݙا، اساں پہلے ویڈیو نیکسٹ اچ ݙس ݙتا ہاسے، ساݙا پاکستان بلی کݙݨ آمدݨی اور کݙݨ آن پہنچسوں۔ باقی تہاݙے زندگی دی خیر کرے، ساکوں سوشل میڈیا تے سپورٹ جیویں کریندے کھڑو، ساکوں سپورٹ کریسو۔ باقی اے بر بیابان ہے، جیڑھا دوست سنگت تیاری کیتی کھڑے غیر ملک دا، لیکن غیر ملک دا اتھوں حالات بڑے خراب ہن، بڑے خراب ہن، اساں تہاکوں سمجھیندے پیوں۔ اور تاکہ اساں یعنی کہ اے 2.5 سال تھی ڳئے اتھے رہندے پیوں، اساں 2.5 سال رہݨ کنے بعد ساکوں ہݨ اے سوشل میڈیا دے ذریعے بلی لوکاں کوں پیغام ݙیوں بلی اے ہے حالات ہے وے سعودی عرب وچ یا دبئی یا کسی ملک وچ۔ باقی سنگا، جو نصیب وچ اونویں لکھیا پئے اونویں تھیوݨے۔ باقی سنگا، جیڑھا اپݨا سعودی عرب یا کسی ملک وچ ونڄو، سب توں پہلے 10 دفعہ پہلے سوچاہے۔ او سیاݨے آہدے نا، کندھی نال صلاح کرائے۔ ولا ہوندے باوجود تساں یعنی کہ اپݨا او قدم اٹھاؤ جیڑھے تہاݙے قدم وچ فائدہ تھیوے۔ سنگت، اساں پہلے ایویں آیا سے، ساݙے نال بڑا ٻئی دھوکا تھئے ساݙے نال۔ باقی تہاݙے زندگی دی خیر ہووے، سوچ سمجھ تے کم کرو، جیڑھا وی کم کرو، سوچ سمجھ تے کم کرو اور ہوندے وچ کامیاب تھیسو۔ باقی سنگت، ساکوں فل سپورٹ کریسو۔ اللہ حافظ۔